السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دی کہاݨی وی شروع کروں تاں کجھ سبق سݨاؤں اڄ دا۔ اڄ کیا تھئے، وسوں دے وچ کیا صورتحال ہے، سرائیکی وسیب دے وچ فلڈ ہے جیڑھا، او کتھاں پہنچے۔ صورتحال بڑی افسوسناک تے خوفناک تھی ڳئی ہے سرائیکی وسیب دے وچ۔ سرائیکی وسیب دے جیڑھے ضلعے ہن، مظفر ڳڑھ ہووے، ملتان ہووے، بہاول پور ہووے، اتھاں صورتحال خاص طور تے جلال پور پیروالا، علی پور تے ایݙوں جھنگ دی تحصیل ہووے، احمد پور ہووے، خانیوال دی تحصیل کبیروالا ہووے، اے ایویں سمجھو سب توں زیادہ متاثر تھیوݨ والے علاقے ہن۔ جلال پور پیروالا تے علی پور ٹاپ تے ہن۔ پہلے جلال پور پیروالا زد اچ رہ ڳئے، اتھاں تباہی جیڑھی ہے آندی رہ ڳئی ہے۔ ٻدھ دی رات قیامت صغریٰ ہئی۔ موہاݨہ سندیلہ دے وچ ہکی رات 28 بندے جیڑھا ہے دریا دی نذر تھئن۔ انہاں دی کشتی جیڑھا ہے دریا دے وچ ٻݙی ہے۔ 19 بندیاں کوں زندہ بچا گھدا ڳئے، نو لوگ جاں بحق تھی ڳئے ہلاک، جیندے وچ چار ایویں سمجھو سڳے سکے بھیݨ بھرا ہن چار۔ اتنا اڄ جیڑھے ویلے انہیں دا لاشاں برآمد تھئن، ہسپتال شفٹ کیتا ڳئن، اتھاں قیامت صغریٰ دا منظر ہا۔ دھاڑ پھٹکار، ماتم، ایہی صورتحال۔ ٻالیں دے والدین جنازے دے اتے روندے پٹیندے ویݨ کریندے پئے ہن۔ ایہی صورتحال۔ کہیں دے پیو دی لاش ہئی تاں اوندے ٻال جیڑھا ہے او دھاݨی مار مار روندے پئے ہن۔ ٻالیں دے جنازے تے والدین تے والدین دی لاشیں تے ٻال پئے ٻلکدے ہن، ٻال پئے روندے ہن۔ اے تمام مناظر جیڑھا وی ݙیکھے اوندا دل دہل ونڄے، اتنا خوفناک منظر ہا اڄ جلال پور پیروالا دے وچ۔ ترنڈہ محمد پناہ دے علاقے نور والا اچ وی کشتی اچ سوار 20 بندے کل جیڑھا ہے محفوظ مقامات تے ویندے پئے ہن، لیکن اوہا کشتی ہی انہیں واسطے آزمائش بݨ ڳئی ہے۔ کشتی ٻݙ ڳئی ہے، کشتی ٻݙݨ نال 20 بندے ٻݙن وچوں، باقی لوکاں کوں بچا گھدا ڳئے، اٹھ بندے اتھاں وی۔ بے رحم نہراں نڳل ڳئے۔ اڄ بہاول نگر دے ہک علاقے دے وچ وی خوفناک، نالیکا ہٹھاڑ دا علاقہ ہا بہاول نگر دا، اتھاں وی کشتی جیڑھا ہے کھاݨا گھن کے ویندی پئی، او لتھی ہے، لیکن اتھاں شکر ہے انہاں لوکاں کوں بچا گھدا ڳئے۔ ݙو نوجوان، انہاں دے بارے اچ خیال اے ہے کہ او پاݨی اچ ٻݙ ڳئن۔ عدنان وینس تے خضر ناں ݙسایا ڳئے، جبکہ اتھوں دی جیڑھی انتظامیہ ہے انہاں دا خیال اے ہا کہ 20 دے 20 لوگ جیڑھے کشتی اچ سوار ہن، او سارے دے سارے بچا گھدے ڳئن، جبکہ لواحقین، مقامی لوگ اے آہدے رہ ڳئن کہ ݙو نوجوان جیڑھے ہن، او ایں خوفناک حادثے دے وچ اللہ کوں پیارے تھی چکن، او نہیں بچ سڳے۔ اے صورتحال جناب۔ ایں توں علاوہ جیڑھا لوگ جیڑھا ہے حالی وی اینجھے ویلے ہزاراں دی تعداد دے وچ، خاص طور تے خیرپور سادات ہووے، سیت پور، بنیادی طور دے اتے تاریخی قصبہ ہے سرائیکی وسوں دا، سب توں زیادہ لوگ اتھاں متاثر تھئے، اوکوں ولا ݙتی پئے پاݨی، لوگ محصور ہن پچھلے ݙو ترے ݙینہہ توں۔ اتھاں زیادہ مدد دی ضرورت ہے لوگیں کوں، کہ لوگ اتھاں پہنچن، انہیں دی ڳل کرن، انہیں کوں ریسکیو کرن۔ اتھاں صورتحال خراب ہے، پیوݨ دا پاݨی، بجلی بند ہے، نیٹ ورکس the issue ہے اتھاں۔ اے خوفناک منظر جناب جیڑھا سامݨے آندا پئے، ایندے بارے اچ ݙیکھݨا چاہیدے لوگیں کوں، خاص طور تے جیڑھے لوگ مخیر ہن اور ریسکیو کرݨ چاہندن لوگیں کوں، تے او فوری طور تے علی پور دا رخ کرن۔ او فوری طور دے اتے علی پور دے نال نال جناب سیت پور دا رخ کرن، خیر پور سادات دا رخ کرن۔ علی پور دے وی نیڑے پاݨی لڳا ودے، علی پور بالکل ایویں سمجھو قریب ہے علی پور دے، تھوڑا جیہاں فاصلہ رہ ڳئے علی پور شہر کنے۔ ہک نکا جیہاں بند ہے، آہدے پئن کہ خدا نخواستہ کجھ تھیا تاں علی پور شہر اچ ہی پاݨی ویسی۔ اتھاں ہک افسوسناک صورتحال اے وی سامݨے آئی ہے۔ لوگ اے آہدے پئن کہ مقامی جیڑھے ایم این ایز ہن یا مقامی جیڑھے اراکین ہن، او اعلان کریندے رہ ڳئے، لوگیں کوں تسلی ݙیندے رہ ڳئے ہک ݙینہہ پہلے تک وی کہ کوئی پاݨی نہیں پیا آندا۔ سوشل میڈیا دا اے شور شرابہ ہے، ہیبو ہے، تساں ایندے تے کن نہ دھرو۔ حالانکہ حکومت وی اعلانات کریندی رہ ڳئی ہے، مسیتاں اچ اعلان تھئن، میڈیا تے، قومی میڈیا تے وی باقاعدہ این ڈی ایم اے دے الرٹ وی ہن۔ اوندے باوجود مقامی جیڑھے رکن قومی اسمبلی ہن، انہاں دی طرفوں ایں طرح دا جیڑھا اعلان ہا، او بڑا الارمنگ وی ہا تے افسوسناک وی ہا۔ تے ہݨ لوگ اتھاں ہتھ پئے ملیندن کہ انہاں نے کن کیوں نہ دھریے انہاں اطلاعات تے، جیڑھا اطلاعات آندیاں پیاں ہن کہ تساں اے چھوڑ ونڄو علاقے۔ اے صورتحال جناب۔ جلال پور پیر والا اچ اڄ رات، پہلے خبر ہے کہ رات کوں بند جیڑھا ہے، گیلانی بند جیڑھا ہے، گیلانی بنیادی طور تے روڈ آ، او تروڑیا ویسی، اوکوں اڄ سویرے تروڑیا ڳئے۔ اچ شریف روڈ جیڑھا ترٹے، اوکوں گیلانی روڈ وی آہدن، گیلانی بند وی آہدن، جیندے اتے اچ شریف والا روڈ ہے۔ تاں پاݨی جیڑھا ہے اپݨا رخ تبدیل کر گھدے۔ تے اے ݙسایا ڳئے کہ جلال پور پیر والا تحصیل دے وچ 138 دیہات کوں نقصان پڄے۔ 7 لکھ توں زائد لوگ صرف تحصیل جلال پور پیر والا دے وچ متاثر تھئن۔ اݙو ہیڈ پنجند تے وی انتہائی اچے درجے دا سیلاب ہے۔ مظفر گڑھ کیتے اڄ دا ݙینہہ اہم قرار ݙے ݙتا ڳئے۔ سیلاب نال ضلع دے 140 دیہات متاثر تھئن۔ تحصیل علی پور دا وی ہک، ایویں سمجھو 80 توں 90% علاقہ جیڑھا ہے او ٻݙ ڳئے۔ 1,70,000 ایکڑ توں زائد رقبہ زیر آب آ ڳئے۔ مظفر گڑھ اچوں 2 لکھ توں زائد افراد نقل مکانی کیتی ہے۔ راجن پور دے کچے دے علاقے دے وچ وی پاݨی داخل تھئے۔ روجھان دے کچے دے علاقے وی جیڑھے ہن او متاثر ہن، اتھاں وی لوگاں نے نقل مکانی کیتی ہے۔ اے صورتحال ہے جناب سیلاب زدہ علاقیں دی۔ تے سیلاب جیڑھا ہے ہݨ سندھ دے علاقے اچ داخل تھیندا پئے۔ تے وزیر اعلیٰ سندھ آکھیے جو او تیار ہن، اللہ کریسی خیر نال گزر ویسی، لیکن انہاں آکھیے کہ سندھ حکومت دی تیاری جیڑھی ہے او مکمل ہے۔ ایں سیلاب دے پیش نظر ساکوں سب کوں اتحاد دی ضرورت ہے، بھائی چارے دی ضرورت ہے، ہک مٹھ تھیوݨ دی لوڑ ہے۔ مشکل دا ویلا ہے، سیلاب نال نمٹ گھنسوں، لیکن سندھ حکومت وی تے وفاق وی کٹھے تھیوے۔ ملک بھر دے وچ جتھاں وی جتھاں سیلاب آئے پن، اتھاں ہک مٹھ تھی کے ہی اساں ایں آفت دا مقابلہ کر سکدے ہیں۔ اے ہک غیر متوقع تے خوفناک پاݨی ہن جیڑھے سرائیکی وسوں دے وچ آ کے کھڑ ڳئے ہن۔ میڈیا دے اتے وی لوگ تنقید کریندے پئن کہ میڈیا دا کردار، خاص طور تے جیڑھے ویلے پاݨی پہنچے سرائیکی وسوں دے وچ، تے میڈیا تے فلڈ دی کوریج جیڑھی ہے، او ٻہوں گھٹ تھی ڳئی ہے۔ مطلب، کیا وجوہات تھی سڳدن؟ خیر، ایندے وچ لوگ الیندے پئن، الیندے رہسن۔ تے اے جناب راجدھانی دی کہاݨی، راجدھانی دے وچ پر سامݨے صورتحال، اتھاں روڈ بھرے پئن، لوگیں دا، گݙیاں دا سیلاب ہے اتھاں۔ لوگ اتھاں ایویں لڳدے جیویں کوئی مسئلہ ہی نہ تھیا ہووے۔ لکھاں لوگ متاثر ہن ملک دے وچ سیلاب نال۔ پہلے اپر پنجاب دے کجھ ضلعے متاثر تھئن، اتھوں پاݨی لنگھے، اتھاں وی حالی ریلیف دا کم ہݨ شروع تھیسی۔ سرائیکی وسوں دے وچ خاص طور تے او جھنگ ہووے، جھنگ توں شروع تھی کے اتھوں پنج ند تک، ول اڳوں کوٹ مٹھݨ تک اے علاقے ٻݙے پئن۔ انہیں واسطے دعا دی ضرورت ہے، انہیں واسطے آواز چاوݨ دی ضرورت ہے، انہیں واسطے الاوݨ دی ضرورت ہے۔ جیڑھے جیڑھا لوگ جتھاں جتھاں ٻیٹھن، او آواز چاون، جیڑھے لوگ مدد کر سڳدن، پھر سڳدن، او مدد کرن۔ ٻہوں ضروری ہے کہ لوگاں دی مدد کیتی ونڄے، جیڑھے چھل دی زد اچ ہن، چھل دے وات اچ ہن۔ اللہ انہاں کوں ایں مشکل توں نجات ݙیوے۔ درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ اے آواز لوگاں تائیں پڄݨی چاہیدی ہے، لوگاں کوں پتہ لڳݨا چاہیدے کہ کتھاں کتھاں کیا کیا مسائل ہن، کیا کیا صورتحال ہے۔ میکوں ݙیسو اجازتاں، ویندے ویندے درخواست ایہا کریساں کہ شیئر کرائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، تے بھاویں ٹک ٹاک تے۔ رب سوہݨے دے حوالے۔